သင်ကြပေပြီ သင်ကြပေပြီ پٽ، پلاند ۾ جيڪو تون قدم کڻندين، پر دشمن ماٺ ڪري ڪونه ويهندا. بابا، منهنجي ڀاء کي ماري ڇڏيو اٿن نه، ڇا ڪندا؟ وڌ ۾ وڌ مون کي ماريندا نه. جابر خان، تنهنجو ڀاء قاسم ولي محمد جي لاش تي ڊانسون پيو ڪري، وڏا راڳ روپ لڳا پيا هئس. جڏهن نه اسان کي ڏٺئي ته خبر نٿي ڇا پيو ڪري. اسان کي ڏسي وري سيرن ۾ پٽ شروع ٿي ويو. اڃا ڪجهه ٻيو ٻڌڻ چاهين ٿو؟ اڙي رونڊا، منهنجو ڀاء مصيبت ۾ نه هجي ها ۽ جي مان مجبور نه هجان. تو وارو ڇورو جيڪي لفظ ڳالهائي ٿو نه، نڙيء تي ننهن ڏئي ماري ڇڏيانس ها. سوال کڻي جو قاسم خوف ۾ ڪنهن جڳهه تي بند ٿي ويندو. پر اهو همراهه ضرور آزادي سان گهمندو رهندو. اها هڪڙي ئي ڪڙي آهي جيڪا توکي قاسم تائين پهچائي سگهي ٿي. بابا سائين مان سڀاڻي ئي ان ڪم جي پويان لڳان ٿو. الله ڪندو ته ڏينهن ٻن ۾ اهو قاسم توهان جي قدمن ۾ هوندو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.